بەناوی خوای گەورە و مێهرەبان. خوشک و برایانی بەڕێز، زۆر زۆر بەخێر بێن و زۆر سوپاستان دەکەم بۆ ئامادەبوونتان. شانازییە کە ئیمڕۆ لە خزمەتی ئێوەداین، کە ئێوە نوێنەرەتی چینێکی گرنگی میللەتەکەمان ئەکەن و پێشم خۆش بوو کە لەگەڵ ئێوەی بەڕێز ئاڵوگۆڕی بیر و ڕا بکەین و و لەسەر بابەتی ڕێفراندۆم کە ئیمڕۆ پرسی هەرە گرنگی ئەم وڵاتەکەی ئێمەیە و هەموو لایەکیش ماوەیەکە سەرقاڵی ئەو بابەتەین. پرسیار ئەوەیە بۆ گەلی کوردستان بڕیاری ڕێفراندۆمی دا؟ بڕیارەکە هی تازە نییە، هی ڕۆژی حەوتی حوزەیرانیش نییە. ڕۆژی حەوتی حوزەیران ڕۆژەکە دیاری کرا، ئەگینا دڵنیام بەڕێزتان ئاگادارن کە هەموو شۆڕشەکانی بە درێژایی مێژوو، شۆڕشەکانی گەلی کوردستان لە پێناوی سەربەخۆییدا بووە و لە پێناوی سەربەستی و ئازادیدا بووە و هەموو قوربانیانەی کە دراون قۆناغ بە قۆناغ بۆ ئەو ئامانجە گەورە بووە کە لە کۆتاییدا ئامانجی سەربەخۆیە کە مافێکی تەبیعی ملەتی ئێمەشە وەکو هەموو گەلانی تری جیهان. هەموو ڕێگاکان تەجروبە کران لەگەڵ بەغدا و ئەگەر بگەڕێینەوە بۆ مێژووی پەیوەندی خۆمان لەگەڵ بەغدا، من وای دەبینم کە ئێمە بە دوو قۆناغی سەرەکیدا تێپەڕین. یەکێکیان دوای جەنگی جیهانی یەکەم تا 2003 کە تەقریبەن 70-80 ساڵ درێژەی خایاند. قۆناغی دووهەم لە 2003 وە دەستی پێکرد. قۆناغی یەکەم هەموومان ئەزانین حکومەکە کەوتە دەستی تایفەی سونی بە عەناوینی فەرعی جۆراوجۆر، بەڵام سونیەکان حاکم بوون لە عێراق. و بەڕێزتان دەزانن کە دوای جەنگی جیهانی یەکەم موشکیلەی هەرە گەورە بەینی هێزی هاوپەیمانان و تورکیا سە ویلایەتی موسڵ بوو. لەوەدا کورد ویلایەتی موسڵیان ڕزگار کرد و بڕیاریان دا دەنگ دەن بۆ ئەوەی لەگەڵ عێراق بن، دوای ئەوەی کە لە معاهدەی لوزان ئەو مافەیان لە ئێمە ستاندەوە کە خۆمان بڕیار لە مافی چارەنووسی خۆمان دەین، بەڵام بەو مەرجەی کە ئێمە هاوبەش بین لەم وڵاتەدا. بەڕێزتان دەزانن بەشی ئێمە ئەوە بوو، ڕەنگە زۆرێکتان هەر قوربانی ئەو کارەساتانەشن کە بەسەر میللەتەکەی ئێمە دەهات. وێرانکردنی وڵاتەکە بوو، 4500 گوند وێران کرا لە مەجموعی 5000 گوند. 12,000 گەنجی فەیلی بێ سەروشوێن کران لە تەمەنی 18 ساڵی تا 30 ساڵی. 8000 بارزانی بێ سەروشوێن کران. ئەنفالی سەرتاسەری 108 تا 82,000 کەس کە بەشی هەرە زۆریان ژن و منداڵ بوون بێ سەروشوێن کران. ئینجا کیمیابارانی سەرتاسەری کوردستان و حەلەبچە کە بوو بە سونبولی کارەساتی کە بەسەر ئێمەدا هات. سەرەڕای ئەم هەموو کارەساتانەش خەڵکی کوردستان بەڕاستی ئەو پەڕی ڕەوشت بەرزیان پیشاندا، ئەو پەڕی مرۆڤایەتی خۆیان پیشاندا. دوو فەیلەقی سوپای عێراق کە ئەم هەموو تاوانانەیان کردبوو تەسلیم بوون، بەڵام یەک سەربازیشیان نە ئیهانە کرا نە قسەیەکی ناخۆشیشی پێ گوترا، هەموو ئازاد کران. لێرەدا زۆر باسی ئاشتەوایی دەکرێت لە جنوبی ئەفریقیا، من پێم وایە کوردستان زۆر لە پێشەوەی جنوبی ئەفریقیا بوو، بەڵام نە خۆمان زانیمان چۆن ئێمە بە دنیا ڕابگەینین، نە کەسیش هەبوو ئەو ڕەوشت بەرزیەی گەلی کوردستان بۆ دنیا ڕوون بکەنەوە. لەگەڵ هەموو ڕێز و حورمەتێکم بۆ ماندێلا کە سەرکردایەکی گەورە، تێکوشەرێکی گەورەیە، بەڵام بۆ ماندێلا لە سجنی ئەبو غرێب بۆ ئینجا بۆ ماندێلا بوو. سەدها کەسی وەکو ماندێلا لە ناو ئەو میللەتە هەڵکەوتوون و بێ سەروشوێن کران لە ناو تیزاب توانەوە کە مەجالی ئەوەیان نەبوو یەک قسەش بکەن کەسێکی خۆشیان ببینن وەسیەتی خۆشیان بنووسن. سەرەڕای ئەم هەموو تاوان و کارەساتانە، ئێمە چووین مفاوەزاتیشمان کرد لەگەڵ بەغدا، لەگەڵ ئەو تاوانبارانانەی کە ئەم تاوانانەیان کرد. باوەڕ فەرموون لە 91 کە ئەو وەختە قیادەی سیاسی بەرەی کوردستانی بوو، هەموو پێکەوە بووین کە چووین بۆ مفاوەزات، جارێک جەنابی مام جەلال چوو، جارێک من چووم. یانی هەستمان کرد کە فەزڵێکی گەورە ئەکەن بەرامبەر بە ئێمە، نامان گرن، ئیعداممان ناکەن و زۆر شتێکی گەورەیە ئەوان قبوڵ بکەن لەگەڵ ئێمە دانیشن. وەرە لەگەڵ ئەم عەقڵیەتە. ئەوە قۆناغێک بوو تێپەڕی چوو. قۆناغی 2003 دەستی پێکرد. هەموو ئەزانن ئەگەر ئێمە نەبووینەوە کە مەبەستم خەڵکی کوردستان، قیادەی سیاسی کوردستان، نە زەمینەسازی دەکرا بۆ ڕووخاندنی ڕژێمی بەعس و نە ئەو پلانەش وا بە ئاسانی جێبەجێ دەکرا. ئێمە تەسەورمان دەکرد کە برادەرانی شیعە فەرقن لەگەڵ سونیەکان چونکە پێکەوە بووین و ئەوانیش مەزڵوم بوون و تەبعەن هیچ کاتێک فەتوای ئایەتوڵا حەکیم لە بیر ناکرێ یانی هەڵوێستێکی زۆر زۆر مرۆڤ دۆستانەی تۆمار کرد و ئێمە مەمنونینی هەتا هەین بەڵام بەداخەوە وەڵی ئەوانەی ئێستا وا دەرنەچوون کەوتنە پلانگێڕان بۆ ئەوەی چوون لە نفوزی کورد بدەن لە ناو جەیش، لەوەوە دەستیان پێکرد. مادەی 140 کە دەبوایە لە 2007 جێبەجێ بکرێ جێبەجێیان نەکرد، ئینجا خۆشیان دەیانگوت مادەی 140 مردووە تەواو بووە. لە دستور ئەگەر خەڵکی کوردستان نەبوو دستور دەرنەئەچوو لە ئیستیفتا، بەڵام چۆن مووسڵ ڕزگار کرا دستوریش ئەوها ڕزگار کرا. لە قۆناغی یەکەم ویلایەتی مووسڵ ڕزگار کرا، لە قۆناغی دووهەم دستورمان ڕزگار کرد و لە دیباجەی دستوریشدا هەیە کە مانەوەی عێراق بە یەک پارچەیی بەندە بە ئیلتیزامکردن بەم دەستورە. خۆ ئەو وەختە شەڕ کرا لەسەر ئەم فەقرەیە تاکو ئەم فەقرە تەسبیت کرا لە ناو دستور دروست بوو. ئەوە بوو کە ئەگەر کەسێک لە ئایندە گلەیان کرد بڵێن ئەمە ئەم دستورە. ئێستا باسی ئەوە دەکەن ئەڵێن هیچ بەندێکی دستوری نییە مافی ڕاپرسی بە ئێوە بدات. ئەی کام بەندی دستوری مافی بە ئێوە دا نانی خەڵکی کوردستان ببڕن؟ کام بەندی دەستووری مافی بە ئێوە دا مادەی 140 پێشێل بکەن و بەلاوە بنێن؟ کام مادەی دەستووری ڕێگەی بە ئێوە دا تەقەمەنی و فیشەک و تەجهیزات و میزانیەی پێشمەرگە نەنێرن کە لە دەستووردا هاتووە بەشێکە لە مەنزومەی بەرگری عێراقی؟ بینیتان بە دوو سەعات قانونی حەشدی شەعبیان چوون تێپەڕاند. بەڵام دە 12 ساڵە ئەم دەست و ئەم دەستمان پێ دەکەن و ئاخریشی نەیان هێشت نە هیچ قانونێک دەرچی بوو پێشمەرگە، نە هیچ التزامێک جێبەجێ بکرێ بەرامبەر بەو اتفاقەی کە کرا نسبەت بە پێشمەرگە. ئێستا باس لە ئەکسەریەتی سیاسی دەکەن. ئەسڵەن خاڵی لە هەموو خاڵەکان گرنگتر کە تێکیان دا پێشێلیان کرد هی تەوافق بوو، خاصەتەن لە مەسایلی گرنگ و استراتیژی کە عیلاقەی بە هەرێمی کوردستانەوە هەیە. زۆر مەعلومە ئەگەر بکەویتە دەنگدان لە پەرلەمان ئێمە هەمیشە دوو ڕەوین، با 60 پەرلەمانتەرمان هەبی، 70مان هەبی، 80شمان هەبی، ئەگەر بوو بە دەنگدان ئەکسەریەت و ئەقلیەت، ئێمە هەمیشە ئەقلیەتین و دەیدۆڕین. جا جاران بە نەوعێکی تر پشتیان لەسەر ئێمە فەرز دەکرد، ئێستا وەکو سبغەیەکی قانونیشی لێ ئەدەن، وەڵا قراری پەرلەمانە. هەموو شتێکیان پێشێل کرد. من لە. لە مێژە هەستم کرد کە عەقلیەتەکە نەگۆڕاوە. لە وەختی کە ئەمریان دا دەبابات بێن بۆ خانەقین وەختی موشکیلەی قەرەتەپە هاتە پێش. من ئەو وەختە چوومە بەغدا لەگەڵ جەنابی مام جەلال لە ماڵی سەید عەبدولعەزیز حەکیم خوا عەفوی بکات دانیشتبووین مالکیشە وەختە ڕەئیس وزەرا بوو. من پێم گوتم فلانە کەس مەسەلە ئەوە نییە تۆ 20 دەبابە و 30 دەبابە حەرەکەتی پێ ئەکەی و ئەینێری بۆ خانەقین. ئێمە لە 9000 دەبابەی سەدام نەترسوین، لە 20 دەبابەی شکاوی تو ناترسین، بەڵام مشکلەکە عەقلیەتەکەیە. مادەم ئەو عەقلیەتە مابی کە چارەسەری گرفتەکان بە تانک و تۆپ و فڕۆکە بکرێت، ئەمە خەتەرەکە لێرەدایە. بەداخەوە ئەمە جێی مەترسیە، ئەگینا 20 دەبابە ناتوانێت هیچ بکات. بەڵام ئەو سیقەی کە هەبوو ئەوە نەما. مهم زۆر هەوڵماندا لەگەڵ بەغدا، لەگەڵ ئەمریکا، لەگەڵ تەحالوف، لەگەڵ اتحادی ئەوروپی، لەگەڵ دووەلی ئەقلیمی. ئەو ئەگەر عیلاجێک لەم وەزعە نەکرێ ئاخری قابلی تەحەمول نییە. بە جدیان وەرنەگرت. دەیان گوو کارتی فشارە کوردەکان بەکاری دینن یا وەڵا بۆ ئەوەی هەندێ ئیمتیازات وەربگرن. وەڵاهی هیچ وانە، نە کارتی فشارە نە بۆ ئیمتیازاتە، بۆ ئەوەیە کاتی ئەوە هاتووە. بالعکس ئێمە تۆزێک دواکەوتووشین لەمە، دەبوا زووتر ئەو بڕیارە بدەم لە خەڵکی کوردستان. بەڵام هەر چۆنێک بێ ئێستاش ئەو بڕیارەی داوە، ئەمە بڕیاری خەڵکی کوردستانە، نە بڕیاری تاکە کەسە، نەی تاکە حزبە، نەی دوو حزبە. ئەمە عیلاقەی بە چارەنووسی هەموو خەڵکی کوردستانەوە هەیە. و بەڕاستی لای من زۆریش سەیرە، یانی ئەم دەوڵەتانە و ئەم خەڵکە کە ئەڵێن ڕفراندوم وەختی نییە یا نابی، باش خۆ چ گوناحێکمان نەکردووە، کوفر نییە، چ ممارەسەیەکی دیموکراتیانە ئاشتیانەی مافی خۆمان ئەیکەین. تو ڕێگە لە میللەتێک بگری و تەعبیر لە ڕەئی خۆی نەکات، ئەمە تاوانە. ئەگینا خەڵکێک بێ بڵێ. پاشان بابەتێکی تری زۆر گرنگ هەیە، من تسەور ناکەم ئەم وەزعەوە بمینی. اینجا پێشی ئەوەی ئەم وەزعەوە تێک بچی ئێمە بی چارەسەرێک دۆزینەوە بۆوەی ڕێگە لە کارەساتێکی تر بگرین. باشە گەر سبەینێ هاتن بە ئێمە بڵێن لە بگەڕێنەوە بۆ خەتی سەوز، تەبعەن ئەوان خەتی سەوز ئەو خەتی تەماسی بەینی پێشمەرگە و جەیشی سەدامی پێشی 2003، ئەوان ئەمە بە سنووری کوردستان ئەزانن. ئێمە کەی ئەمە سنووری کوردستان بوو؟ ئەوە خەریکن ئەمە بکەن بە واقعێک فەرز بکەن لەسەر ئێمە بڵێن ئەمە سنووری کوردستان ئەو خەتە خەتی تەماسە کە بەینی ئێوە و جەیشی سەدام بوو. بێن بڵێن لە کەرکوک دەرچن، لە خانەقین دەرچن، لە مەخمور دەرچن، لە شنگار دەرچن. باشە دەرچی چ بە خانەوادەی ئەم شەهیدانە ئەڵێ؟ چ بە میللەتی بە میللەتەکە دەڵێی؟ بە ویژدانی خۆت دەڵێی؟ دەرنەچی ئەبی شەڕ بکەی. جا بۆ ئێمە ڕێگە لەمە بگرین هەر لە ئێستەوە ئێمە و ئەوان بگەینە تەواو. پار کە چووینە بەغدا لەگەڵ بەڕێز عەبادی و لەگەڵ تەحالوفی وەتەنیش وتمان بابە بەس جورئەتی ئەوەمان هەبی ئێمە و ئێوە و هەموومان ئێمە شکستمان خوارد لەوەی نەمانتوانی شەراکەتێکی ڕاستەقینە دروست بکەین. هەوڵمان بۆی دا، هەموو شتێکمان لامەرکەزیمان تەجروبە کرد، ئۆتۆنۆمیمان تەجروبە کرد، فدرالیمان تەجروبە کرد، هەموو شتێکمان تەجروبە، نەتیجە لەوە نۆچی ئەمە سەر بگری. وەرن با جورئەتی ئەوەمان هەبی پێکەوە بڕیار بدەین ببینە دوو جیرانی باش، ئێوە تەواوکەری ئێمە بن، ئێمە تەواوکەری ئێوە دەبین، بە خۆشیش، بە لێک تێگەیشتن، نەک بە توندوتیژی و بە زۆری و بە خوێن ڕشتن و ئەمانە. من پێم وایە ئێمە دوو خیارمان لە پێشە، یا ئەبی هەنگاوێک تر بچینە پێش و ئایندەی ئێمە ڕوونتر بی، یا ئەبی ڕازی بین بەوەی پاشان چون بەغدا بە کەیفی خۆی چون حوکم کا لە هەرێم ئەبی پێی ڕازی بین. جاران مەسەلا مدیر ئەمنی هەولێر فڵان تکریتی دەبووە، لە ئێستا بیتە یەکێکی موسەوی، حوسەینی، نەجەفی، فەرقەکە ئەوە دەبی. و خۆش قبوڵ ناکە پاش ئەم هەموو قوربانی دانە و ئەو هەموو کارەساتە تو جارێکی تر بگەڕێیەوە بۆ. زەمانی پێشوو یانی چۆن دەکرێ ئەمە؟ ئەوەی ئەگەر ئێمە بیر لەوەش بکەینەوە کە ئەم دەوڵەتانە چ دەڵێن، ئێمە وەفدی ئێمە الحمدللە ئمڕۆ گەڕانەوە، هێشتا نەمان بینیون، بەڵام بە تاکید لەگەڵ قیادەی سیاسی کو دەبنەوە کە تەقیمی ئەو گفتوگۆانە بکرێت کە کردووانە لە بەغدا، بەڵام 55 مادەی دەستوریان بردووە کە خەرق کراوە لەلایەن بەغداوە لەلایەن دەستوری. ئەگەر بەڕێزتان متابعەی قەراری مەجلسی قەراری نەتەوە یەکگرتووەکان بکەن 1514 وابزانم ئەبینن چ مافێکی بە ئێمە داوە. خۆ ئەگەر ئەتوانین مناقشەی واین بکەین، باشە ئێوە بۆ ئەم بڕیارەتان داوە، بۆ ئەم قەرارەتان داوە، مادەم ئەگەر بڕواتان پێیە ئەمە حەقێکی تەبیعی ئێمە، ئەگەر بڕواتان پێ نییە بوو فێڵ لە میللەتان ئەکەن. بەغداش ئەڵێن وەڵا هیچ مادەیەکی دەستوری نییە. با بەو مادە دەستوریەی مادەی 140 تان پێشێل کرد، دەستورتان پێشێل کرد، مافی پێشمەرگەتان زەوت کرد، بودجەی کوردستانتان بڕی، ئێمەش بەو مادە دەستوریە بڕیاری ڕفراندۆم ئەدەین. کە باسی دەستور ئەکەن ئەسڵەن هەر شەرمە ئەوان باسی دەستور بکەن. ئێستا ئێستا دەستور هاتوتە بیریان، ئەگینا هەرچی هەنگاوە هەمووی خەرقی دەستور کراوە. ئەگەر بە تەمای ئەوە بین ئەم وڵاتانە دێن بە ئێمە دەڵێن فەرمووە، وەڵاهی زەحمەتە، ئێمە نابی چاوەڕوانیەوە بین. بەڵام ئەمانەش هەموویان دەوڵەتی پراگماتین، تعامل لەگەڵ واقع دەکەن. کەس بەقەد برێمەر دژی فدرالی و پێشمەرگە نەبوو کە ساڵی 2003 هات، دوژمناتیەکی سەرسەختی کرد، بەڵام بوو بە ئەمری واقع. لە هەڵبژاردنی 92 ئەمریکا ڕێگای نەدا سناتۆرەکانی کە تەعاتوفیان هەبوو لەگەڵ کورد، ڕێگەیان نەدا بێن بەشدار بن، بێن چاودێری هەڵبژاردنەکە بکەن. فدرالی هەموو بە ئەوڵ جار بە تاوانیان دەزانی، ئاخریش تەعامولیان لەگەڵ کرد. ڕاستە وەزعی ئێمە وەزعی ناوخۆ مەسەلەی بژێوی خەڵکە، وەزع ناوماڵی کوردە، بەڵام بەخۆ ئەمانە هەمووی لە جێ خۆی ئەبێ هەوڵ بدرێش ئەمانە هەمووی چارەسەر بکرێ، بەڵام نابی هیچ شتێک ببیتە کوسپ لە ڕێگای ئەمە. دەرفەتێکە و قەناعەتی ئێمە وایە، ئینشاڵڵا هەڵە نەبین. ئەگەر ئەم دەرفەتە لە دەست ڕۆی ئیتر خۆ دەزانی کەی جارێکی تر دووبارە دەبیتەوە. ساڵی 2015 چوین سەفەری ئەمریکامان کرد و وەفدی ئێمەش تێکەڵ بوون، یعنی ڕئیسی ئەمریکامان بینی. پێشی بچین لەگەڵ هەموو حزبەکان کۆبووینەوە، توان ئەرێ ئەگەر بینیمان دەرفەت هەیە باسی سەربەخۆی کوردستان لەگەڵ سەرۆکی ئەمریکا بکەین یان نە، هەموو پێیان باش بوو. لەوێ بە دوور و درێژی مۆزاکەمان باس کرد، زۆر بە دیقەت گوێ گرت ئۆباما. وتی من لە معاناتی ئێوە تێدەگەم و من ڕێزم هەیە بۆ طموحی ملەتی ئێوە بۆ سەربەخۆیی و زۆریش خۆشحاڵم کە ئێستا ئەولەویەتی هەموومان ئێستا شەڕی داعشە، بەڵام ئەم مەلەفە لای بایدنە جێگرەکەی، من حەزەکەم تەفاسیل لەگەڵ بایدن قسە بکەم. لەگەڵ بایدنیش قسەمان کرد، ئاخری گوتی حەقی ئێوەیە و من دڵنیام لە تەمەنی خۆم و خۆت سەربەخۆی کوردستان دەبینی. بەڵام من نەمگوتووە هیچ ڕۆژێ لە ڕۆژان ئەمریکا یا دەوڵەتێک وەعدی بە ئێمە داوە پشتگیری ئێمە دەکەن، بەڵام کەسیش نەیگوتووە ئەگەر ئەمە بکەن ئێمە دژاتیتان دەکەین. ئەڵێن کاتێکی مناسب نییە، چونکە ئێستا تەرکیز هەمووی لەسەر شەڕی داعشە. قەناعەتی ئێمەش وایە دوای تەواوبوونی شەڕی داعش ئیتر ئەو ئیهتیمامەش نامینی. ئەو دەرفەتەی کە هەیە ئێستا ئەو دەرفەتە دەڕوا لەگەڵ تەواوبوونی شەڕی داعش، خۆزگە دوو ساڵ پێشی ئێستەمان کردبوو زۆر زۆر ئاسانتر دەبوو. و ئەگەر ئێمە چاوەڕوانی ئەوەش بین خەڵکی تر بێ و بڕیارەمان بۆ بدە، وەڵاهی هەر لە چاوەڕوانیدا دەمینین. دیسان من ئەڵێم ئەمە بڕیارێکە بڕیاری هەموو لایەنەکانە، ڕجا ئەکەم تکاتان لێ دەکەم کەس وا تەفسیر نەکەن ئەمەی شەخسێکە و یانی حزبێکە و یانی ئەی هەموومانە. باسی ئەوە دەکرێت کە تەئجیل. نازانم چۆن تەئجیل دەکرێ. ئەگەر بەدیلێک هەبی مەزموونتر و باشتر ئەوە مەوزوعێکی ترە. بەڵام تەئجیل کە بۆی وەڵا مادەی 140 جێبەجێ دەکەین. تەئجیل بکەن وەڵا هەندێ پارە بۆ پێشمەرگە دنێرینەوە. باشە جارێک دو جار سێ مانگ چوار مانگ مانگی پێنجەم و شەشەم وەکو جارانی لێ دەکەنەوە. حەقیقەت ئەو سیقەیان نەماوە. پاشان چوونی وەفدیش بۆ ئەوە نەبووە بچن مفاوەزات بکەن لەسەر و نەشیان کردووە جامێرانە، یانی زۆر مولتەزم بوون هەموویان وەڵا وەرن ئەم مادەیە هاتووین لەسەر ئەوە گفتوگو بکەین لەگەڵ ئێوە، ئێمە هەنگاوە نێن بەرەو سەربەخۆیی، وەرن چۆن ئێمە توانین ئەو جیراناتیە دروست بکەین بەینی خۆمان و ئێوە. لەسەر مەسەلەی ئاوە، لەسەر مەسەلەی نەوتە، لەسەر حدودە، ئەو شتانە هەمووی تەبعەن ئەبێ ئەو پەڕی مڕونەت هەبی. بەڵام بەوە قەناعەتمان پێ بکەن وەڵا هەندێ پارەتان بۆ دنێرین و نازم چ، ئەمە بەڕاستی ئەمە ناکرێتن، یعنی ئەوە مصداقیەتی هەمووشمان ئەکەویتە ژێر پرسیار. ئەوەنەی ئەڵێن تاجیلی کەن وەرن شتێکی باشتر بۆ ئێمە قەناعەت بە خەڵکی ئێمە بینن ئینجا ئەو داوایە بکەن. تاجیل کە بەرامبەر بە شتێکی تر ئێمە تاجیلی ناکەین، کوفرمان نەکردووە، گوناحمان نەکردووە، خەڵکی ئێمەیە تعبیر لە ڕای خۆی دەکات. چی تێدایە؟ یعنی ئەمە دنیا خراپ دەبیت؟ نەخێر تەرکیز نامینی لەسەر داعش، ئەم نەخێر ئێمە مقتەنع نین و واش نییە تەرکیز بوو نامینی. اینجا ئێمە لە گفتوگۆداین لەگەڵ ئەم دەوڵەتانە و لەگەڵ ئەم لایەنانە، دەوڵەتانی ئەقلیمیش زۆر باسی ئەوە دەکرێت سنوور ممکنە دابخرێتەوە، نازانم دای دەخن یان نە، بەڵام بەڕای من زۆر ئاسان نییە داخستنی سنوور، چونکە مەساڵحێکی گەورە دروست بووە. ئێستاش ساڵی شەستەکان و حەفتاکان و هەشتاکان و نەوەتەکان نییە، ئەمە سەردەمێکی ترە. تهدیدات وەڵی من قەناعەت قەت قەناعەتی ئەوەم نییە کەسێک بێ بە زۆر و بە عەسکەری بیەوێ تهدیدمان کات. سەرەڕای هەموو ئەم مجازەفاتەی کە هەشە، متەکد بن و ئەمە قەناعەتی خۆمە، مجازەفەی بڕیاردان زۆر زۆر سەلامەتترە لە مجازەفەی چاوەڕوان. طبعا بە نیسبەت ناوماڵی کوردیش طبعا لە هەموو شتێک گرنگتر و لە هەموو شتێک مهمترە و ئێستا هەنگاوی باشی شەوژراوە، ئومێدەوارین کە ئەنجامی باشیشی لێ بکەویتەوە. پێمان خۆشە هەموو لا پێکەوە مل دەینە بەر و ئەو مەشاکل و ئەو خلافاتی کە هەبووە یا نەیهێڵین یا لاقل تەجمیدی کەین، هەموو تەرکیزەکە بخرێتە سەر ئەمە، هەموو پێکەوە هەوڵ بدەین چییە ئەو شتانەی کە عیلاقەی بە هەموومانەوە هەیە. مەسەلەی هەر هەموو ئەو مەسایلانەی کە بابەتی گرنگن بە نیسبەت ژیانی خەڵکەوەیە، بە نیسبەت وەزعی خەڵکەوەیە، بە نیسبەت هەرێمەوەیە، ئەوە ناکرێتن لە دوور بە دوور دژی یەکتری قسە بکە و دژایەتی یەکتری بکەن و پێم وایە ئەمە هەڵەیەکی گەورەیە، ئەبێ هەموو لایەک هەوڵ بدەین کە ئەمە چارەسەر بکرێت. لەبەرئەوە من تاکید دەکەمەوە کە مەسەلەی تەئجیلی ڕفراندوم وارد نییە بە هیچ شێوەیەک، مەگەر زەمانێکی گەورەتر هەبی، ئەویش هیچ دیار نییە لەوە. هەڵبژاردنیش لە یەکی 11 ئینشاڵڵا ئەوەش بکرێتن. لەبەرئەوە مەسەلەی سەرۆکایەتی هەرێم و ئەوانەش ئیمڕۆش ئەگەر پەرلەمان دەست بە کار بیتەوە و حزبەکان هەموویان بڕیار دەن برادەرێک دەستنیشان کەن تا یەکی 11، من سبەینێ دەور و تەسلیمی لەگەڵ ئەکەم. و لە یەکی یازدەش بۆ کێ خۆی کاندید دەکات و کێ دەرچوو پیرۆزی بیتم. ئەمەش مشکیلە نییە، من ئەوە من پێتان دەڵێم. و هەروەکو عەرزم کردن وەفدی هەرێم لە بەغدا پێش نیو سەعاتێک گەیشتنەوە فڕۆکەخانەی هەولێر. ئیمڕۆ وەفدی پارتیش چوون بۆ سلەیمانی لەگەڵ قیادەی گۆڕان دانیشن، ڕەنگە سەردانی مەکتەبی سیاسی یەکێتیش بکەن، ڕەنگە لەگەڵ لایەنەکانی تریش بە تەلەفۆن بێ یا هەر چۆنێک بێ قسە بکەن، داوای سەرکەوتنیان بۆ ئەکەین ئینشاڵڵا بگەنە تەفاهوم و ڕێککەوتن لەگەڵ هەموو لایەنەکان. ئێمە ئەوەمان پێ خۆشە حەقیقەت. طەبیعەتی دەوڵەتی داهاتووی کوردستان چۆن دەبی؟ Qet ebî dewletekî bi hemû mana kelîme dewletekî dewletî millet bî ney take şexs û yê hizbêk û emane. Dewletek bî li ser binemayî demokrasî pêk bêtin û و hemû pêkhatekanî ayînî, neteweyî yeksan bin و dilniyayekî tewawî şevî bidrê be hemû pêkhatekanî tir li Kurdistan. Ême bî bi rastî şerîk bin. Wextê ême bilên muşkîlê here gewre ême ew ye ke qebûl nakin ême li Bexda şerîk bîn. Nabî ême lêre de ew derfete nedeyn bew netewe û xelkî tir ke legel ême dijîn. Bi eksewe ewî zor zor kirawe xelkî ême kirawe bîtin beramber be yektirî. و ناشبی بە هیچ شێوەیەک ڕێگە بدرێ ڕەگەزپەرستی و توندڕەوی ڕێی خۆی ببینی لە ئایندەی ملەتی ئێمەدا و دەوڵەتی ئێمەدا ئینشاءاللە.